أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلم أنه يدخل على الفعل المضارع ما ولا النافيتان فلا تغيران صيغته. تقول لا ينصر، لا ينصران، لا ينصرون إلى آخره. وكذا ما ينصر، ما ينصران إلى آخره. بىلگىل شۇنىكى جەزمەن شەن، ئەننەھۇنىڭكى زېمىرىنى يانىغا يا بولمىغاندىن كېيىن ئۇنى شەن دەيمىز. زېمىر شەن دەپ ئاتىلىدۇ. كىرىدۇ پېئىل مۇزارىغا ما ۋە لاكى نەپى قىلغۇچى دېدى ما ۋە لا. مانا ما ۋە لا بولغان نەپى مەنىسى، يەنى يوق، بولمىدى دېگەن مەنىنى بىلدۈرىدىغان ما ۋە لا بارتى ئەرەبچە تىلدا. بۇ پېئىل مۇزارىنىڭكى بېشىغىچۇ كىرىدىغان بىر ئىش بار. سىز بۇنى قويۇڭ، بىلىپ قويۇڭ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى زەنجانى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، ئوقۇۋاتىمىز. ئوقۇپ ئەمدى بىر قانچە دەرس ئوقۇدۇق. ئەمدى ئوقۇپ ئالدىنقى دەرسىمىزدە شۇ پېئىلنىڭكى ئۆزىنى، يەنى پېئىللەرنى بىز قانداق نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. مەسىلەن، مازى، مۇزارى، ئەمر ۋە ئۇنىڭدىن باشقا سۇلاسى مۇجەررەت، سۇلاسى مەزىد، رۇبائىي مۇجەررەت، رۇبائىي مەزىد. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پېئىلنىڭكى ئۆزىنى قانداق تۈرلەيمىز؟ ھەم ئۇنىڭدىن باشقا مۇزارىنىڭكى، مەسىلەن، ئىككى مەنىسى بار دېدۇق. مازى مەنىسى ئۆتكەنكى زاماننى بىلدۈرسە، مازى ھال ۋە ئىستىقبال مەنىنى بىلدۈرىدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن قانداق بولسا ئۇ مۇزارىنىڭكى ھال مەنىنى بىلدۈرىدۇ، قانداق بولسا ئىستىقبال مەنىنى بىلدۈرىدۇ، قانداق بىر ھەرپ كىرسە ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. ئەمدى يەنە بىر نېمە بار؟ شۇ بىز ئالدىنقى دەرسىمىزدە بىلگەن شۇ مۇزارىنىڭكى بېشىغا مانا نېمە كېلىدىغان گەپ؟ ما ۋە لا كىرىدىغان گەپ. مەسىلەن، يەنسۇرۇ، شۇنداقمۇ؟ ما يەنسۇرۇ، لا يەنسۇرۇ دەپ كىرىدۇ. بۇ ما نەپى قىلغۇچى بار. يەنسۇرۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ياردەم قىلىدۇ دېگەن گەپ. يا قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ياردەم قىلىدۇ ۋە قىلىۋاتىدۇ بولغاندىن كېيىن بۇ مەۋجۇت بىر نەرسىنىڭ بار ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ ئۇ مەنى. ئەمما ما ياكى لا كىرگەن بولسا ئۇنىڭ بېشىغا نېمە قىلمايدۇ؟ ياردەم قىلمايدۇ، يەنى يوقلۇقنى بىلدۈرىدۇ. نەپى دېگەن نېمە قىلدى؟ ئۇ مۇسبەت بولغان مەنى يوقچۇ، يوقلۇقىنى بىلدۈرىدۇ. ياردەم قىلىدۇ، قىلىۋاتىدۇ دېسە، ما لا كىرگەندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ياردەم قىلمايۋاتىدۇ، ياردەم قىلمايدۇ دېگەن مەنىنى شۇ بىلدۈرىدۇ. ئۇ چاغدا كىرگەن ۋاقتىدا دەيدۇ، بۇ ما ۋە لا ئۆزگەرتمەيدۇ مۇزارىنىڭكى سىيغىسىنى. بىز يۇقىرىدا سىيغا چىقىرىپ، يەنى 14، 28 سىيغىنى چىقارغانتۇق. ھەم مۇشۇ سىيغىنىڭكى ئۇ ھېچقانداق ئۆزگەرتمەيدۇ. شۇ پېتى تۇرىدۇ. ما كىرمىگەن ۋاقىت قانداق بولغان بولسا، لا كىرمىگەن ۋاقىتتا ما لا كىرگەندەك شۇنداقچۇ بولىدۇ. بۇنى ئۇقۇپ قېلىڭ دەيدۇ. دەيسەن نېمە دەيسەن يەنە؟ لا يەنسۇرۇ، لا يەنسۇرانى. مەسىلەن، لا كىرىشنىڭ ئالدىدا نېمە دەيتتۇق؟ يەنسۇرۇ، يەنسۇرانى، يەنسۇرۇنە. تەنسۇرۇ، تەنسۇران، يەنسۇرۇنە دەيدۇ. شۇنىڭدەك لا كىرىشنىڭكى ئالدىدىمۇ ھېچقانداق ئۆزگىرىش يوق. كىرگەندىن كېيىن لا يەنسۇرۇ، لا يەنسۇرانى، لا يەنسۇرۇنە. لا تەنسۇرۇ، لا تەنسۇرانى، لا يەنسۇرۇنە. لا تەنسۇرۇ، لا تەنسۇرانى، لا تەنسۇرۇنە. لا تەنسۇرىنە، لا تەنسۇرانى، لا تەنسۇرۇنە، لا ئەنسۇرۇ، لا نەنسۇرۇ. مانا شۇنداق دەيمىز. شۇنىڭغا ئوخشاش، لا، پېئىل مۇزارىنىڭ بېشىغا لا كىرسە ھېچقانداق ئۆزگەرمىگەندەك، مانا ما كىرسىمۇ ئۆزگەرمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، ما يەنسۇرۇ، ما يەنسۇرانى، ما يەنسۇرۇنە، ما تەنسۇرۇ، ما تەنسۇرانى، ما يەنسۇرۇنە، ما تەنسۇرۇ، ما تەنسۇرانى، ما تەنسۇرۇنە، ما تەنسۇرىنە، ما تەنسۇرانى، ما تەنسۇرۇنە، ما ئەنسۇرۇ، ما نەنسۇرۇ. بۇ بىر گەپ بولدى. ئەمدى يەنە كىرىدۇ، يەنە شۇ پېئىل مۇزارىغا جازىم كىرىدۇ. جازىم دېگەن نېمە گەپ؟ كەستى دېگەن گەپ لۇغەت مەنىسىدە. ماۋۇ سەرپ ئۆلىمالىرىنىڭ ئىچىدە جەزم دېگەن گەپ، يەنى بىر كەلىمىنىڭكى ئاخىرىنى ساكىن قىلدى دېگەن گەپ بولىدۇ. بىز ھەم ئورۇس ساكىن دەيمىزغۇ. مەسىلەن، زەيدەن، زەيد. شۇنداقمۇ؟ ئەمدى زەيد دېسەك، يەنى، مەن دېدۇق، مەنى نۇننىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ ساكىن، بۇ ساكىن بولدى. يەنى دومبىلاق بىر نەرسە قويىمىز. بۇنى كەلتۈرۈپ چىقىرىدىغان بىر نېمە بار؟ ئامىل بار. ئۇ نېمە دەيدۇ ئۇنى؟ جەزم قىلىدىغان ئامىل. يەنى پېئىل مۇزارىنىڭ ئاخىرىنى ساكىن ئوقۇتىدىغان، يەنى زېر زىبەر پەش ئوقۇتمايدۇ. كىرگەندىن كېيىن ئاخىرى لەم يە زېرىپ، شۇنداقمۇ؟ ما يە زېرىپ، ئىن يە زېرىپ، مانا ئىن، مانا شۇ لەم دېگەنلەر پېئىل مۇزارىنىڭ بېشىغا كىرسە جازىم ئامىلى دەيمىز. شۇ پەش ئوقۇلىدىغان ئاشۇ پېئىل مۇزارىنىڭ ئۆزىنى جەزم قىلىۋاتىدۇ. يەنى جەزم قىلىپ قانداق قىلىدۇ؟ لەم يەنسۇر، ئەنە. لەم يەنسۇر دېسە خاتا. شۇنىڭ بىلەن چۈشۈرۈلىدۇ. بۇ پېئىل مۇزارىدىن ۋاھىدنىڭكى نۇنى چۈشۈرۈۋاتىمىز. مەسىلەن، يەنسۇرۇ دېسەك، ۋاھىد مۇزەككەر يا، لەم كىرگەندىن كېيىن يەنسۇرۇ دېگەن پەش ھەرىكەت بارتىغۇ، ئۇ چۈشۈپ كېتىدۇ. چۈشۈپ كەتكەندىن كېيىن نېمە بولىدۇ؟ ساكىن بولىدۇ. مانا، شۇنى ۋە تەسنىيىنىڭكى نۇنى چۈشۈپ كېتىدۇ. مەسىلەن، ئىككىلىك مەنىنى بىلدۈرىدىغان پېئىل مۇزارىلار بار. قاۋۇ، ئۇ مانا پېئىل مۇزارى غائىب مۇزەككەر تەسنىي. شۇنىڭدەك مۇخاتەبە تەسنىي، مۇخاتەب تەسنىينى بار، ئىككى، ئۈچ دانە، ياكى تۆت دانە دېسەك بولىدۇ. بۇ نېمىگە چۈشۈپ كېتىدۇ؟ نېمىدە؟ مەسىلەن، يەنسۇرۇ، يەنسۇرانى، مانا بىر. تەنسۇرۇ، تەنسۇرانى، بۇ ئىككى. ئۇنىڭدىن كېيىن تەنسۇرۇ، تەنسۇرانى، بۇ مۇخاتەب تەسنىي ئۈچ. تەنسۇرىنە، تەنسۇرانى، بۇ نېمە؟ تۆت. بۇ تەسنىي بولدىما؟ مۇشۇ تەسنىي بولغان، ئۇنىڭكى ئاخىرقى تەسنىي قىلماقچى ئېلىپ بىلەن نۇن ياكى يا بىلەن نۇن ئەكىرىدۇ. بۇ نۇن نېمە قىلىپ كېتىدۇ؟ لەم جەزم قىلغان بىر ھەرپ كىرگەندىن كېيىن ئۇچۇپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. جەمئىي مۇزەككەرنىڭ نۇنى ئۇچۇپ كېتىدۇ. مەسىلەن، نېمە دەيتتۇق؟ يەنسۇرۇنە دەيتتۇق. لەم كىرگەندىن كېيىن، جەزم قىلغان بىر ئامىل كىرگەندىن كېيىن، لەم يەنسۇرۇ دەيمىز. تەسنىيدىچۇ؟ لەم يەنسۇرا، نۇن چۈشۈپ كېتىدۇ. ۋە ۋاھىدە مۇخاتەبەنىڭ نۇنى چۈشۈپ كېتىدۇ. ۋاھىدە مۇخاتەبەنىڭ نۇنى نېمىتى؟ تەنسۇرىنەتى. تەنسۇرىنە دېگەندىن كېيىن، نۇن، ئاشۇنىڭكى بېشىغا لەم كىرگەن ۋاقتىمىزدا ئۇ نۇن چۈشۈپ كېتىپ، لەم تەنسۇرى دەيمىز. ئەمدى ۋە چۈشۈرۈلمەيدۇ. مۇئەننەس جامائەتنىڭ نۇنى. مەسىلەن، مۇئەننەس جامائەتنىڭ نۇنى قاۋۇ. قاۋۇ تەنسۇرۇ، تەنسۇرا يەنسۇرنە. يەنسۇرنە دېسەك، بۇنىڭكى نۇن كەلدى ئەنە. ياردەم قىلىدۇ ئۇ ئاياللار دېسەك، نۇن، ئۇنىڭ بېشىغا جەزم قىلغۇچى، مانا، ئامىل كىرسە، نۇن ئوقۇپ كەتمەيدۇ، چۈشۈپ كەتمەيدۇ. بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئوقۇشىمىزچۇ كېرەك. چۈنكى بۇ مۇئەننەس جامائەتنىڭ نۇنى نېمە ئۈچۈن چۈشۈپ كەتمەيدۇ دېسە، چۈنكى بۇ نۇن زېمىردۇر ۋاۋغا ئوخشاش جەمئىي مۇزەككەردە. جەمئىي مۇزەككەردە، مەسىلەن، يەنسۇرۇنە دېگەن ۋاقتىمىزدا، ۋا زېمىرتى. شۇنداقمۇ؟ ۋا دېگەن زېمىرتى. ئاندا بولغاندىن كېيىن يەنسۇرنە دەپ كەلگەن ۋاقتىمىزدا، نۇن شۇ ۋاغا ئوخشاش زېمىر. زېمىر بولغاندا ھەرگىز نېمە قىلىپ كەتمەيدۇ، ئۇ زېمىر چۈشۈپ كەتمەيدۇ. ۋە چۈشتۈرىدۇ بۇ نۇن ھەر قانداق ھالەتتە نېمە قىلىدۇ؟ چۈشتۈرىدۇ. مەيلى ئۇنىڭ بېشىغا جەزم قىلغان ئامىل كەلسۇن، يا نەسب قىلىدىغان ئامىل كەلسۇن، بۇ ھېچقانداق ۋاقىتتا چۈشمەيدۇ، دەيدۇ. دەيسەن نېمە دەيسەن يەنە؟ تۈرلەپ، لەم يەنسۇر. ئەسلى نېمىتى؟ يەنسۇرۇتى. پەشتى، ھەرىكەتلىكتى. ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ساكىن قىلدۇق، ئۇنى چۈشۈرۈۋەتتۇق، لەم يەنسۇر بولدى يەنە. لەم يەنسۇرانىتى. يەنسۇرانىتى. لەم كىردى، نۇننى چۈشۈرۈۋەتتۇق، لەم يەنسۇرا دەيمىز. نۇننى ئەكەلسەك بولمايدۇ. لەم يەنسۇرۇ دەيمىز. ئەسلى نېمىتى؟ يەنسۇرۇنەتى. شۇنداقمۇ ئەمدى؟ لەم تەنسۇر، لەم تەنسۇرا، لەم يەنسۇرنە. جەمئىي مۇخاتەب، جەمئىي غائىب، نېمە؟ جامائەت نىسانىكى نۇنىچۇ تۇردى دۇكان تۇردى. لەم تەنسۇر، لەم تەنسۇرا، لەم تەنسۇرنە، لەم تەنسۇرۇ. لەم تەنسۇرى، لەم تەنسۇرا، لەم تەنسۇرنە. لەم ئەنسۇر، لەم نەنسۇر. مانا مۇشۇنداقچۇ دەيمىز دەيدۇ. ۋە يەنە بىر گەپ، ۋە يەدخۇلۇ ئەلەيھى ناسىب. ۋە كىرىدۇ شۇ پېئىل مۇزارىغا نەسب ئوقۇتقان ئامىل بىر كىرىدۇ. پېئىل مۇزارىنىڭ بېشىغا، بېشىدا جەزم ئوقۇتقان ئامىل كەلسە، ئاشۇنداق جەزم قىلىتتۇق. مانا ئەمدى پېئىل مۇزارىنىڭ ئاخىرى زىبەر ئوقۇتقان بىر ئامىل كېلىدۇ. پېئىل مۇزارى باشتا نېمە ئوقۇلدى؟ پەش ئوقۇلدى. پەش ئوقۇلماي نېمە ئوقۇلدى ئۇ چاغدا؟ زىبەر ئوقۇلغان بىر، ئوقۇتقان بىر ئامىل بار. بىر سەۋەب بار. ئۇ كىرىدۇ. كىرىپ، شۇڭا تېگىشتۈرۈلىدۇ. مانا زەممىنى پەتھىگە تېگىشتۈرۈۋاتىمىز. زەممە مەسىلەن، يەنسۇرۇ دېسەك، ئانىڭ بېشىغا زىبەر ئوقۇتقان ئامىل كەلگەندىن كېيىن، پەش نېمىگە ئۆزگىرەيدۇ؟ ئۆزگىرەيدۇ؟ زىبەرگە. نېمە دەپ؟ ئەي يەنسۇرە دەيمىز. ئەن يەنسۇرۇ دېسەكچۇ بولمايدۇ. ئەن كىرىشنىڭ ئالدىدا نېمە ئىدى؟ يەنسۇرۇتى. ئاشۇ رۇ دېگەن پەشنىڭ ئۆزى ئەن كىرگەندىكى زىبەرچۇ ئوقۇلىدۇ. ۋە چۈشىدۇ. نۇنلارنىڭ ھەممىسى چۈشۈپ كېتىدۇ. مەسىلەن، تەسنىيەنىڭ نۇنى، جەمئىينىڭ نۇنى چۈشۈپ كېتىدۇ. ئەمما جەمئىي مۇئەننەسنىڭ نۇنىدىن باشقا. جەمئىي مۇئەننەسنىڭ نېمە بار؟ نۇنى بار. ئۇ قاۋۇ. مەسىلەن، ئەن يەنسۇرە، ئەن تەنسۇرە، ئەن تەنسۇرا. مەن تەسنىيەنىڭ نۇنى چۈشۈپ كەتتى يەنە. تەسنىيەنىڭ نۇنى ھەممىسى چۈشۈپ كېتىدۇ. ئەن تەنسۇرنە. مانا جەمئىينىڭ نۇنى، ئەن يەنسۇرنە. بۇنىڭ نۇنى چۈشۈپ كەتمەيدۇ، چۈشۈپ كەتمەيدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا مۇخاتەپنىڭكى، مەسىلەن، ئەن تەنسۇرا دېگەن ئەن نۇن چۈشۈپ كەتتى. ئۇنىڭ جەمئىيسى تەنسۇرۇ كەلتى، بېشىغا نۇن كەلسە، ئۇمۇ چۈشۈپ كېتىدۇ. ئەن تەنسۇرۇ. مۇخاتەپ ۋاھىدىنىڭ نۇنى ھەم چۈشۈپ كېتىدۇ، تەنسۇرى. ئەسلى نېمە دەيمىز ئۇنى؟ تەنسۇرىنەتى. نۇن كىرگەندىكىن، ئەن كىرگەندىكىن ئەن تەنسۇرى بولىدۇ. ئەمما بۇ جامائەت بولغان تەنسۇرنە دەپ جەمئىي كەلتى، مۇئەننەسنىڭ، مۇخاتەپنىڭ بۇ نۇن چۈشۈپ كېتىدۇ، چۈشۈپ كەتمەيدۇ. ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ ئەن تەنسۇرنە دەيمىز. دەيسەن، لەن يەنسۇرە، لەن يەنسۇرا، لەن يەنسۇرۇ، لەن تەنسۇرە، لەن تەنسۇرا، لەن يەنسۇرنە. لەن تەنسۇرە، لەن تەنسۇرا، لەن تەنسۇرا، لەن تەنسۇرۇ، لەن تەنسۇرى، لەن تەنسۇرا، لەن تەنسۇرنە، لەن ئەنسۇرە، لەن نەنسۇرە دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە لەن يەنسۇرە دېگەن نېمە دېگەن گەپ؟ لەن ئەنسۇرە دېگەن گەپ. ھەرگىز مەن ياردەم قىلمايمەن دەيمىز. لەن دېگەن ۋاقىت ئۆزى لام كىرگەن، جازم كىرگەن ۋاقىتتا قىلمىدى. مانىدا مەن قىلمايمەن. لەن يەنسۇرەكە ھەرگىز ياردەم قىلمايمەن دەيدۇ، ئۇ چاغدا ئۇنىڭ مەنىسى نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. خوش، بۇ گەپ ھەممە تۈگىدى. يەنە بىر گەپ ئەمدى. جاۋازىمنىڭكى قاتارىدىندۇر ئەمرنىڭ لېمى. ئەمدى يۇقىرىدا پېئىل مۇزارىغا جەزم قىلغۇچى ئامىل كىرسە، ئۇنىڭكى ئاخىرى ساكىن ئوقۇلىدۇ. تەسنىيەنىڭكى نۇنى چۈشۈپ كېتىدۇ. جەمئىينىڭكى نۇنىمۇ چۈشۈپ كېتىدۇ، ئەمما جامائەت نىسا نۇنى چۈشۈپ كەتمەيدۇ دېگەنتۇق. ئۇ يەردە نېمىنىڭكى گېپىنى قىلدى؟ ئۇ يەردە پەقەت شۇ ھېلىقى جامائەتنىڭكى نۇنى چۈشۈپ كەتتى دەپ، لەمنىڭكى گېپىنى قىلدى. لەمدىن باشقا پېئىل مۇزارى جەزم ئوقۇتىدىغان بىر ئامىل بار. ئۇ قاۋۇ؟ مانا نەھىنىڭكى نېمىسى ئۇ؟ نېمە؟ ئەمرنىڭكى لېمى. ئەمر قانچە ئىدى؟ لامسىز بولغان ئەمر، يەنە بىرسى نېمە؟ لاملىق بولغان ئەمر. مەسىلەن، قانداق دەپ ئوقۇدۇق؟ لىيەزرىب. مانا ئىزرىب، لىيەزرىب. شۇنداق ئەمدى لامدا. مانا مۇشۇ لاممۇ پېئىل مۇزارىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇمۇ ساكىن قىلىدۇ. مانا مۇپرەتنىڭكى ئۆزىنى. تەسنىيەلەرنىڭ ھەممىسى نۇننى چۈشۈرۈۋاتىدۇ. مانا جامائەت نىسانىڭكى نۇنىدىن باشقا جەمئىيلەرنىڭ نۇنىنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ. ھە، بۇ. مەسىلەن، نېمە دەيمىز؟ مەسىلەن، دەيسەن، ئەمرى غايىبتا. ئەنە، لىيەنسۇر. لى كىرىشنىڭ ئالدىدا نېمە ئىدى؟ يەنسۇر ئىدى. ئۇنى نېمە دەپ ئوقۇيدىكەنمىز؟ لىيەنسۇر. لىيەنسۇرا، لىيەنسۇرۇ، لىتەنسۇر. لىتەنسۇرا، لىيەنسۇرنە. لىتەنسۇر، لىتەنسۇر، لىتەنسۇرى، لىتەنسۇر، لىتەنسۇرا، لىتەنسۇرۇ، لىتەنسۇرى، لىتەنسۇرا. نېمە دەيمىز؟ لىتەنسۇرنە. لىئەنسۇر، لىنەنسۇر. شۇنىڭغا ئوخشاشتۇر، لىيەزرىب، لىيەلەم، لىيۇدەھرىج ۋە بۇلاردىن باشقا. يۇقىرىدا بىز بۇلاردىن باشقا بىر نەچچە پېئىللارنى گېپىنى قىلدۇق. ھەممىسى ماشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. سىز بۇنى شۇ مۇشتاقچۇ قىلىڭ دەيدۇ ئەمدى. ۋە يەنە شۇ جەزم قىلغان ئاشۇ ئامىلنىڭ قاتارىدىندۇر نەھىنىڭكى لاسى. مەسىلەن، لىيەزرىب ئوقۇپ بولغاندىن كېيىن نېمە دەيتتۇق؟ لا تەزرىب. مانا لانىڭكى ئۆزى نەھىنىڭ لاسى دەيمىز. بۇ لا پېئىل مۇزارى كىرگەن ۋاقىت ئۆزى پېئىل مۇزارىنىڭ ئاخىرىنى قانداقكى لەم ياكى نەھىنىڭكى، ئەمرنىڭكى لېمى قانداق قىلغان بولسا، نەھىنىڭكى لاسىمۇ پېئىل مۇزارى شۇنداق قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ مۇفرەتنى ساكىن قىلىدۇ. تەسنىيەنىڭكى نۇنىڭ ھەممىنى چۈشۈرۈۋاتىدۇ. جامائەتى نىسانىڭكى، مانا، جەمئىي مۇئەننەس غائىب، جەمئىي مۇخاتەب، نېمە؟ مۇخاتەبلا بار. مۇخاتەب، مۇئەننەس مۇخاتەب. بۇنىڭكى نۇنىدىن، بۇنىڭدىن باشقا ھەممىنىڭ نۇنىنى بۇمۇ چۈشۈرۈۋاتىدۇ دېگەن. دەيسەن، نېمە دەيسەن؟ نەھى غائىبتا لا يەنسۇر. شۇنداقمۇ ئەمدى؟ لا يەنسۇر ئەسلى نېمە ئىدى؟ يەنسۇرۇتى. ئەمدى بۇنى لا يەنسۇرۇ دېمىسەك، لا يەنسۇرۇ دەپ ئوقۇپ قويساق نەپى بولۇپ كېتىدۇ. نەپى دېگەن گەپ قىلمىدى دېگەن گەپ بولىدۇ. لا يەنسۇرۇچۇ قىلمىسۇن. ما ئىشنىچۇ قىلمىسۇن دېگەن گەپ بولىدۇ، نەھى شۇ. لا يەنسۇر، لا يەنسۇرا، لا يەنسۇرۇ، لا تەنسۇر، لا تەنسۇرا، لا يەنسۇرنە. لا تەنسۇر، لا تەنسۇرا، لا تەنسۇرۇ، لا تەنسۇرى، لا تەنسۇرا، لا تەنسۇرنە. لا ئەنسۇر، لا نەنسۇر. مانا مۇشۇنداق بولىدۇ. نەھى ھازىردە دەيسەن، ئەمدى غايىبنى دېدۇق. لا تەنسۇر، لا تەنسۇرا، لا تەنسۇرۇ، لا تەنسۇرى، لا تەنسۇرا، لا تەنسۇرلا، لا ئەنسۇر، لا نەنسۇر دەيسەن. نەھى ھازىردە. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، مىساللارنىڭكى قالغان قىياسى. بۇ يەردە بىز بىر قانچە مىسالنى كەلتۈردۇق. مانداق بولسا مانداق قىلسا. بۇ مىساللاردىن باشقا يەنە جىق پېئىل بار ئەرەبلەرنىڭ ئاغزىدىن چىققان مۇزارى. سىز ئۇنىڭغا بېشىغا، مانا مۇشۇنداق جەزم ئوقۇتقۇچى ئامىل. مانا نېمە دېدۇق؟ بىرسى لەم دېدۇق، يەنە بىرسى نەھىنىڭ لاسى دېدۇق، يەنە بىرسى ئەمرنىڭ لېمى دېدۇق. مانا مۇشۇنداق كېلىپ قالسا، بىز ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى تۈرلەپچۇ ئوقۇيمىز. دەيدۇ ئەمدى. ئەممەل ئەمر بىسىغەتى. ئەمدى بىز يۇقىرىدا مازى قانداق بولىدۇ، مەلۇم مەجھۇل قانداق بولىدۇ، ئۇنىڭدىكى مۇزارى مەلۇم مەجھۇل قانداق تۈرۈلىدۇ؟ مۇزارىدا سەل گەپ جىق بار. ئۇنىڭكى ئاخىرى بەزى جەزم ئوقۇتقان ئامىل كىرىدۇ. ئۇنىڭدىكى نەسب ئوقۇتقان ئامىل كىرىدۇ دەپ بۇ گەپنى نېمە قىلدۇق؟ تۈگىدى، تۈگەتتۇق. پېئىل قانچە يەتتى؟ ئۈچ. مازى، مۇزارى. بۇ ئىككىسى تۈگىدى يۇقىرىدا. ئەمدى ھازىر نېمىگە كەلدۇق؟ ھازىر ئۈچىنچىسى بولغان ئەمرگە كەلدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ قاۋۇ ئەمر بولغان ئىپئەل. مەسىلەن، ئىزرىب، ئۇنسۇر، قىل، بۇيرۇق شۇ. ھە، دەرس ئوقۇيە دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇيرۇق ئەمدى. مانا مۇشۇنى بىز ئەرەبچە تىلدا قانداق دەيمىز؟ ئاشۇ پېئىللاردىن تۈرلەپ چىققان ۋاقىتتا. مۇشۇنى كەلدۇق. ئەمما سىيغىنىڭكى ئەمرى، يەنى ئەمر سىيغە بىلەن، يەنى بىر شەكىل، يەنى ئەمرنىڭكى ھېلىقى شەكلى قانداق بولىدۇ دېسە، بۇ سىيغە بىلەن بولغان ئەمر، ئەمر ھازىردۇر. ئەمر ھازىر دېگەن گەپ، ھازىرقى بۇيرۇق دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، ھەي، ما ئىشنى قىلە، يا نان ئەكەل دېسەم، بۇ نېمە دېگەن گەپ؟ ھازىر بۇنى دەرھال قىل دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەمر ھازىر دەيمىز. بۇ ئەمر ھازىر جارى بولغۇچىدۇر. مۇزارى مەجزۇمنىڭكى لەپزىگە بىنائەن. يۇقىرىدا مۇزارى جەزم ئوقۇتتۇققۇ، جەزم ئوقۇتقان ئامىل كىرگەندىن كېيىن. شۇنى قانداق جەزم قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمرنىڭكى ئۆزى ئەمر ھازىر بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئاخىرىنى شۇنداق نېمە قىلىمىز؟ جەزم قىلىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ ئۇنسۇر. ئۇنسۇرا. تەسنىيە نۇن چۈشۈپ كېتىپتۇ يا مۇزارى مەجزۇمدا. نۇن چۈشۈپ كەتتى. جەمئىيدىن نۇن چۈشۈپ كېتىپتۇ. چۈشۈپ كېتىپتۇ يەنى. شۇنداقمۇ ئەمدى لەم يەنسۇرۇ. ئۇ چاغ نېمە دەيمىز؟ ئۇنسۇرۇ. ئۇنسۇرى، ئۇنسۇرا، ئۇنسۇرنە. مۇشۇنداقچۇ دەيمىز. پەس ئەگەر بولسا، ئانداق بىر ھەرپكە ھەرپ مۇزارەتى كېيىن ئىدى. ھەرپ مۇزارەت قانچە ئىدى؟ تۈنۈگۈن ئوقۇغان دەرسىمىزدە تۆت. شۇنداقمۇ ئەمدى؟ يا، تا، ئېلىپ، يەنە بىرسى نېمە؟ نۇن. بۇنى ئەمدى مۇزارىنىڭكى مازىنىڭ بېشىغا ئەكەلسە مۇزارى ئايلىنىپ كېتىدۇ. شۇڭا مۇزارى قىلىدىغان ھەرپلەر دەيمىز، ئاتايمىز تۆت دانە. ئەمدى مۇزارى كىرىدىغان شۇ ھەرپ مۇزارى تۆت دانە ھەرپ بار. شۇ ھەرپنىڭكى ئۆزى، شۇ ھەرپ كىرگەندىن كېيىن قاراپ باقساق، ئۇنىڭدىكى ھەرپ. مەسىلەن، ئۇنىڭدىكى مۇزارى نېمە بوپتۇ؟ مۇتەھەررىك بولۇپ كېتىپتۇ. شۇنداقمۇ؟ مۇتەھەررىك بولغان بولسا ساكىن بولماي، ئۇ چاغ چۈشۈپ كېتىدۇ. مانا بۇ مۇزارىدىن ھەرپ مۇزارەت نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. ئەمر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مەسىلەن، ئۇنسۇر، مەسىلەن، ئىزرىب دېدۇق، ھەممىمىز بىلىمىز. ئىزرىبنىغۇ زات ساكىن قىلىدىغان بولدۇق. جەزم ئوقۇتقان پېئىل مۇزارىدە. ئۇ چاغدا تەنسۇرىدىن ئالغاندىكى تەنسۇر دەيدىغان بولدۇق. ئەمدى ئىككىنچى ئەمەلدە نېمە قارايدىغان بولدۇق؟ ھەرپ مۇزارەتنىڭ يېنىغا قارايدىغان بولدۇق. تە، شۇنداقمۇ؟ تەزرىبۇدىكى تە. ھەرپ مۇزارەتنىڭ ئاخىرى قاۋۇ؟ زات. زاتنىڭ ئۈستىگە قارايمىز. ئەگەر زاتنىڭكى ئۈستى، مانا ما يەردە دەيدۇ. ئەگەر زاتنىڭ ئۆزى مۇتەھەررىك بولسا، يەنى زاتنىڭكى كەينىدە كەلگەن شۇ زات، يەنى تادىن كېيىن كەلگەن زات، ئۇ نېمە بوپتۇ؟ ھەرىكەتلىك بوپتۇ. ساكىن بولماپتۇ. مەسىلەن، نېمىدە؟ تەئىدۇ. شۇنداقمۇ؟ ۋەئەدە يەئىدۇ دېسەك، تەئىدۇ دېسەك، تەنىڭكى كېيىن ئەين بار، ھەرىكەتلىك بولدى يەنى. تەزرىبۇدەك ساكىنچۇ بولماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بولسا قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چۈشۈپ كېتىدۇ. مانا بۇ مۇزارىدىن ھەرپ مۇزارە چۈشۈپ كېتىدۇ. مانا تەزرىپ دېگەندىن كېيىن، تەئىد دېگەندىن كېيىن ھەر مۇزارەت ئۇچان چۈشۈۋاتىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ تەزرىپ، مەسىلەن، تەبىئ دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ مەسىلەن، تەئىدۇ دېگەن ۋاقتىمىزدا ئىد دەيمىز. ئۇ يەردە ئىد دەپ بىز ھەمزە ئەكېلىشكە ئېھتىياج يوق. مەسىلەن، تەبىئۇ، تەقۇلۇ، شۇنداقمۇ؟ تەدۇمۇ دېگەن ۋاقتىمىزدا تانىڭكى ئاخىرىدىكى دالنىڭكى ئۆزى ھەرىكەتلىك بولدى. ئۇنى تاشلىۋاتقاندىكى بىز ئانى پېئىل مۇزارى ئاخىرى ساكىن قالغاندىكى نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ دۇم، بى، قۇل، ئىد بولىدۇ. شۇنداقمۇ؟ ئىددۇچۇ بولىدۇ. مۇشۇنداقچۇ قىلىپ بۇنى ھەمزىنى ئەكېلىشنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئېھتىياجىچۇ يوق. ۋە چۈشۈپ كېتىدۇ، ئۇنىڭدىن ھەرپ مۇزارەت چۈشۈپ كېتىدۇ ۋە كەلتۈرسەن بىر سۈرەتنى. قېلىپ قالغاندىكى سۈرىتى مەجزۇم بولغان ھالەتكە كەلتۈرسەن. تەئىد دېگەن، تەئىد دەيتتۇق يا، ئۇندا تانى چۈشۈرۈۋەتتۇق. تەدۇم دېگەندىن كېيىن، تەقۇل دېگەندىن كېيىن تانى. ئاخىرى نېمە؟ تادىن كېيىن كەلگەن ھەرپ ھەممىسى ھەرىكەتلىك. ئۇنى ھەممىنى چۈشۈرۈۋەتسەك نېمە دەيمىز؟ مەجزۇم بولغاندا قۇل، ئىككى يا، ئىككى ساكىن جەمئىي كەلتۈرۈپ يانى تاشلىۋاتىدۇق. ئۇنى نېمە دەيمىز؟ قۇل، بى، شۇنداقمۇ ئەمدى؟ دۇم، ئىت دەپچۇ دەيمىز. دەيدۇ. دەيسە، ئەمر ھازىردا تۇدەھرىجۇدۇن، تۇدەھرىجۇدىن نېمە دەيسەن؟ دەھرىج. ئەمدى دەھرىج دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ دەھرىج نېمىدىن ئالدۇق؟ پېئىل مۇزارى مۇخاتەبتىن. تۇدەھرىجۇدىن. شۇنداقمۇ ئەمدى؟ تۇدەھرىج دېگەن بىرىنچى ئەمەلدە ئۇنىڭ ئاخىرى ساكىن قىلدۇق، يەنى تۇدەھرىج بولدى. شۇنداققۇ؟ ئۇ ئىككىنچى ئەمەلدە تانىڭكى ئاخىرقى ھەرپكە قارايمىز. تۇدەھرىجۇ. تۇدىن كېيىن كەلگەن ھەرپ قاۋۇ؟ تۇدەھ بولغان دال. دال نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھەرىكەتلىك بولدى. تانى تاشلىۋاتساق نېمە بولدى ئۇ چاغدا؟ دەھرىج بولدى ئەنە. شۇنى ئوقۇيۋېرىمىز دەيدۇ. مانا دەھرىج، دەھرىجا، دەھرىجۇ. دەھرىجى، دەھرىجا، دەھرىجنە. مانا ئالتىسى تۈگىدى. مۇشۇنداقچۇ قىلىمىز دەيدۇ. مۇشۇ ئوخشاش، يەنە دەھرىج ئوخشاش دەيسەن. مانا نېمە دەيسەن؟ پەررىھ دەيسەن. ئەمدى پەررىھ دېگەن نېمىنى ئالدۇق؟ تۇپەررىھۇدىن. تۇپەررىھۇدىن ئالغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇنىڭ ئاخىرى ساكىن قىلدۇق، قانا، تۇپەررىھ بولدى. ھەرپ مۇزارىنى تاشلىۋاتىدۇق. ھەرپ مۇزارىنى تاشلىساق، ھەرپ مۇزارىنىڭكى يېنىدىكى پە نېمە ئۇ؟ ھەرىكەتلىك. شۇنداقمۇ؟ تۇ، پە، پە. ئۇندا ئۇنى تانى تاشلىۋاتساق، پەررىھ دەيمىز، يەنى مۇشۇنداق بولىدۇ. قالغانلىرى ھەم شۇنداق، يەنى قاتىل، تۇقاتىل بولىدۇ. بۇنى ئالىمىز. مەسىلەن، تۇكەسسىر. كەسسەرە يۇكەسسىرۇ نېمە؟ تۇكەسسىر بولىدۇ. مەسىلەن، يا تەتەكەسسەر. ئەمدى تەپەئەلەدىن چىققان مەسدەر بولىدۇ، تەپەئەلەدىن. مەن تەتەكەسسەر، تەكەسسەردىن نېمىدىن ئالىمىز؟ تەتەكەسسەرۇدىن. ئۇنىڭ ئاخىرى ھەرپ سەي بولغان ساكىن قىلدۇق. ئۇنىڭدىكى ئىككىنچى ئەمەلدە تانى چۈشۈرۈۋاتىمىز دەپ، تانىڭكى يېنىدىكى، كەينىدىكى ھەرپ قارىساق، ئۇ نېمە ئۇ؟ نېمە ھەرىكەتلىك. ئۇنى تاشلىۋاتتۇق، شۇڭا ئۇنىڭ بىر نەرسە ئەكىرىشكە ئېھتىياجى يوق. ئۇنداق بولغاندا نېمە بولدى؟ تەتەكەسسەر. نېمە؟ تەكەسسەر بولدى. تۇبايىت، تۇدەھرىج. شۇ دەيسەن. مانا، تەكەسسەر، تابائەت، تەدەھرەج. ئەمدى تابائەت قانۇنىدىن ئېلىنغان تاپائەلە بابىدىن. تاپائەلە دېگەن مازى، تاپائەلە بابىدىن چۈشكەندىكىن، ئۇنىڭ مۇزارىسى نېمە كېلىدۇ؟ يەتەپائەلۇ. تاتاپائەلۇ، بىر تابا. ئۇ تانى چۈشۈرۈۋاتىدۇ، شۇ تاتاپائەل. مانا، دەھرەجە، يۇدەھرىجۇ. ما تەدەھرەجە نېمە؟ بۇ نېمە بۇ؟ يەنى، سۇلايمەن، يەنى نېمە؟ رۇبائىي مەزىد. شۇمۇ؟ تەدەھرەجە، يەتەدەھرەجۇ. ئاندا ئۇنى بۇنىڭ ئەمرى قانداق كەلدى؟ يەنە تەدەھرەج. شۇ كېلىدۇ. ۋە ئەگەر بولسا، شۇ ھەرپ مۇزارەتنىڭ كېيىنكى ھەرپ ساكىن بوپتۇ. مەسىلەن، نېمە دەك؟ تەزرىبۇ دېسەك، تانىڭ ئۆزىنى ئېلىۋاتساق، تادىن كېيىن كەلگەن زات نېمە بوپتۇ؟ ساكىن بوپتۇ. شۇنداق ئەمدى، تەزرىبۇ، تەنسۇرۇ، تەشرۇپۇ دېگەنلىدەك، تۇكرىمۇ دېگەنلىدەك. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھەزپ قىلسان ئۇنىڭدىن ھەرپ مۇزارەتنى. ئۇ ھەرپ مۇزارەتنى نېمە قىلىپ چۈشۈرۈۋاتىمىز. شۇنداقمۇ؟ ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. كەلتۈرسە قالغىنىنىڭ سۈرىتىنى مەجزۇم بولغان ھالەتتە. قالغىنى ئاخىرى ساكىن ئوقۇپچۇ ئاشتاقچۇ قىلىمىز. مانا مەجزۇم بولغان ھالەتتە، زىيادە قالغان ھالەتتە ئۇنىڭكى ئەۋۋىلىدە ھەمزە ۋەسلى مەكسۇرنى. مانا ئايەردە تانى چۈشۈرۈپ، ئۇنى ئاخىرى ساكىن قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تانى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، زاتنىڭ ئۆزىمۇ ساكىنمۇ ساكىن بىلەن باشلاش نېمە بولمايدۇ. ئۇنىڭ ئالدىغا ھەمزە ۋەسىل دەيدىغان بىر ھەمزە بار، ئۇنى قوشۇپ قويىمىز. قوشۇپ قويۇپ، ئەگەر ئۇ مۇزارىنىڭكى ئەينى يەپئۇلۇ دەپ پەش ئوقۇلغان بولمىسا، يا زىر، زىبەر، ئاشۇنداق ئوقۇلغان بولسا، يا زىر، زىبەر، ئۇ چاغىمىزدا ئۇنى بېشىغا زىر ئوقۇلغان ھەمزە ۋەسلى ئەكەلمىز. مەسىلەن، نېمە دەپ؟ تەزرىبۇنى نېمە دەپ؟ بۇنى تەزرىب، تانى تاشلاۋاتقان زانى تەسلەپ، ئۇنىڭ بېشىغا زىرنى ئەكەلمىز، ئىزرىب. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنىڭكى يەپئۇلۇ بولغان بولسا، ئۇ چاغىمىزدا تەنسۇر دېگەن بولسا، ئۇنىڭكى بېشىغا پەش ئوقۇلغان ھەمزە ئەكەلمىز. نېمە دەپ؟ ئۇنسۇر. شۇنداقمۇ؟ ئۇنسۇر. مەگەر شۇ بولغان ھەر مۇزارەت ئۇنىڭدا پەش بولغان. پەش بولسا، ئۇ چاغدا زىر ئوقۇلغان نېمىنى ئوشۇق ھەرپنىچۇ ئەكەلمەيسەن. ئۇ چاغدا ئۇنى نېمە قىلىسەن؟ ئەگەر ئۇنىڭكى ئەينى پېئىل مۇزارى بولسا، مەسىلەن، مۇزارىنىڭكى ئەينى نېمە بولسا، پەش بولسا، شۇ يەنە قوشىدىغان ھېلىقى ھەرپ، زىيادە ھەرپ پەش بولىدۇ. ئۇنى نېمە قىلىسەن؟ ئۇنى زەممىچۇ قىلىسەن ئەگەشتۈرۈپ. ئۇنى نېمە دەيسەن؟ ئۇنسۇر. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇدئۇ. مانا، مۇشتاقچۇ دەيسەن، دەيدۇ. دەيسەن، نېمە دەيسەن يەنە؟ ئۇنسۇر، ئۇنسۇرا، ئۇنسۇر، ئۇنسۇرا، ئۇنسۇر، ئۇنسۇرا، ئۇنسۇرۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئەسلىدە، مانا ئۇنسۇر دېگەن تەنسۇرۇدىن ئالدۇق. تەنسۇرۇدىن ئالغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرىغا قارىدۇق. ئۇ ھەرپ سەي ئۇنى ساكىن قىلدۇق، تەنسۇر بولدى. تانى چۈشۈرۈۋاتىمىز دەپ تاغا قارىساق، تانىڭ يەنە نېمە بولدى؟ ساكىن بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ھەمزىنى ئەكېلىشىمىز كېرەك. بۇ يەردە بۇ تەنسۇرۇ يەپئۇلۇ، ئەينى پەش ئوقۇلغان بابىدىن. ئۇنداق بولغاندىن كېيىن زىر ئەكەلگىلى بولماي، پەشنى ئەكەلمىز. نېمە دەيمىز؟ شۇڭا ئۇنسۇر دەيمىز يەنە. ئۇنسۇر، ئۇنسۇرا، ئۇنسۇرۇ، ئۇنسۇرى، ئۇنسۇرا، ئۇنسۇرنى. مۇنداق دەيمىز. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىزرىب. شۇنداقمۇ ئەمدى؟ ئىئلەم، ئىنقەتى، ئىجتەمى، ئىستەخرىج. بۇمۇ ئاشۇ نېمىگە ئوخشايدۇ؟ ئۇ ئىزرىبقىچۇ ئوخشايدۇ. لېكىن مۇشتاقچۇ قىلىمىز بۇ ئاسانەن. ئىزرىب تەزرىبىدىن ئالىمىز زادى. ساكىن قىلىمىز. ئۇنىڭدىكى ئىككىنچى ئەمەلدە تانىڭكى ئۆزىنى چۈشۈرۈۋاتىمىز دەپ، تادىكى كەلگەن ھەرپ قارىسا، زات ساكىن. يەپئۇلۇ بابىدىن ئەمەس، يەپئىلۇ بابىدىن. ئۇنداق بولغاندا بۇنىڭ بېشىغا نېمە ئەكەلىمىز؟ زىر ئوقۇلغان ھەمزە ۋەسلى ئەكەلىمىز، ئىزرىب. ئىئلەم دەپ مۇشتاقچۇ ئوقۇيمىز دەيدۇ. ئىنقەتى، ئىجتەمى، ئىستەخرىج دەپ. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ بار. ۋە نېمە قىلدى بۇلار؟ ۋە پەش ئوقۇدىلار، زىر ئوقۇدىلار ئۇلار. ئەكرىمنىڭكى ھەمزىنى زىر ئوقۇدى. دېمەك، زىبەر ئوقۇدى ئۇلار، ئەكرىمنىڭكى ھەمزە زىبەر ئوقۇدى. بۇنى ئەكرىم دېگەن ئەمىرنىڭكى ھەمزىسى نېمە ئوقۇدى؟ زىبەر ئوقۇدى. مەسىلەن، ئەكرەمە يۇكرىمۇ ئىكرامەن، فەھۇۋە مۇكرىمۇن ۋە زاكە مۇكرەمۇن، لەم يۇكرىم لا يۇكرىمۇ ئەكرىم دېدۇق ئەنە. ئەكرىم دەپ ئەمىر شۇنداقمۇ ئەمدى؟ قالغانىدا يا ھەمزە زىر ياكى پەشنى ئەكەلگەنمىز. ئەمما بۇ ھەرپ مۇزارەتنى كېيىن كېلىپ ساكىن بولۇشى شۇنداق قىلىدىكەنمىز. ئەمما ھەرىكەتلىك بولسا ئۇنى ئەكەلمەيدىكەنمىز. ئەمما ئەپئەلە يۇپئىلۇ بابىدا قانداق قىلىمىز ئۇنى؟ ئۇنى ئەمدى بىرىنچى ئەمەلدە ئەنە تۇكرىمۇدىن ئالغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرىنى ساكىن قىلىمىز. ئىككىنچى ئەمەلدە تانىڭكى يېنىغا قارىساق تۇكرىمۇ. ئۇ نېمە بولدى؟ ساكىن بولدى. ساكىن بولغان ئەسلى قائىدە بويىچە بىر ھەمزە ۋەسلى ئەكىرىش كېرەك. لېكىن ئۇ يەردە زىر ئوقۇلغان ھەمزە ئەكەلمەي، زىبەر ئوقۇلغان ھەمزە ئەكىرىمىز. نېمە دەپ؟ ئەكرىم. ئۇلۇغلا دېمەكچى بولساق نېمە دەيدۇ؟ ئەكرىم دەيمىز. نېمىشقا؟ مەبنى قىلغانلىق جەھەتتىن ئەسلى نېمىگە؟ مەپرۇزغا. يەنى ئەسلىدە پەرەز قىلىنغان بىر ئەسلى بارتى. نېمە ئۈچۈن؟ ئەسلى، مەسىلەن، ئەكرەمە، مانا دىققەت. ئەكرەمە تۆت ھەرپما؟ تۆت ھەرپ بولغاندا، ئەكرەمە بولغاندىن كېيىن بۇنىڭكى بېشىغا مۇزارى ئايلاندۇرماقچى بولساق، مۇزارى قىلماقچى بولساق، ھەرپ مۇزارەت دەيدىغان تۆت دانە ھەرپ بار. ئۇنىڭكى ئەكرەمەنىڭ بېشىغا تۆت دانە ئەكىرىش كېرەك. نېمە دەپ؟ مەسىلەن، يا، تا، نۇن، ھەمزىنى ئەكەلسەك، ئەكرەمەنىڭ بېشىغا نېمىنى ئەكەلمىسەك، تۆتنى ئەكەلسەك، نېمە دەپ ئوقۇيمىز ئۇ چاغدا؟ يەئەكرەمۇ، تەئەكرەمۇ، ئەئەكرەمۇ. شۇنداقمۇ ئەمدى؟ نەئەكرەمۇ دېيىش كېرەك. شۇنداققۇ، نېمىشقا مۇزارىدا، مەسىلەن، ئەكرەمە يۇكرىمۇ دەپ، بۇ يەردە مازىنىڭكى ھەمزىسى يوق ئەنە. مازىنىڭ ھەمزىسى بارتۇ ئەكرەمەدە، بۇ يوق. ئەسلى ئا يەردە بىز ھەمزە تاشلىۋاتقانتۇق. شۇ تاشلىۋاتقان ھەمزىنى ئەمىرگە كەلگەن ۋاقتىمىزدا بۇنى ياندۇرۇپ ئەكىرىمىز دەيدۇ. بۇنى ياندۇرۇپ ئەكىرىمىز. بەك ھەممە ئىشىڭ بار دەپ. چۈنكى تۇكرىمۇنىڭكى ئەسلىسى تۇئەكرىمۇدۇر. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن تۇكرىمۇ، تۇئەكرىمۇ دەيمىز؟ ئەنە ھازىر دېگىنىمىزدەك. ئەنە مازىسى نېمە بۇ تۇكرىمۇنىڭكى؟ ئەكرەمە. ئۇنىڭكى بېشىغا ھەرپ مۇزارەت كەلگەندە تۇئەكرەمە بولىدۇ. تۇئەكرەمە بولىدۇ. ئۇنى ئىككى ھەمزە بىر يەرگە كېلىپ قالدى دەپ ئەرەبلەر قائىدىدە، تادا يا كەلگەن ۋاقتى، نا كەلگەن ۋاقتى كەلمەيدۇ. ئەمما مۇتەكەللىم بولغان ۋاقتى نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەئەكرىمۇ. ئەئەكرىمۇ دەيدىغان گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ تۇكرىمۇ بولغاندىن كېيىن ئۇئەكرىمۇ بولىدىغان گەپ. ئۇئەكرىمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى ھەمزە بىر يەرگە كېلىپ قالسا، بۇ توغرا ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئايەدىكى مازىنىڭ ھەمزىسى بولغان. ئۇ مازىنىڭ ھەمزىسىنى تاشلىۋاتىمىز. نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇكرىمۇ بولىدۇ. چۈشۈپ كەتكەن نەرسە باشتىكى مازىنىڭ ھەمزىسى چۈشۈپ كېتىدۇ. بىلگىل، ئەسلى مۇشۇ ئىدى. شۇڭا بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنىڭكى ئۆزىنى بىز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ئەكرىم دەپ ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى ئەمرىنى، نېمە، زىبەرلىك ھەمزە ئەكېلىمىز بۇ يەرگە. چۈنكى مازىدا چۈشۈپ كەتكەن ھەمزە بارتى، مۇزارى قالغان ۋاقىت ئۆزىدە ئۇنى ياندۇرۇپ ئەكىرىم، شۇ ئەكرىم بولىدۇ دەيدۇ. مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.